نفس تازه کوهستان با منظره‌های دلفریب، صدای آب‌های زلال چشمه و شرشره‌ها، نوای بلبلان خوش‌الهام بالای درختان برای اهل دهه، بخصوص به بچگان که به پشته و ادیر کهدروی و مالبانی می‌رفتند، بهترین آهنگ زندگی بود. عبدالله خردسال نیز با نوای افسونکار طبیعت زادگاهش دهه روزوی ناحیه درواز الهام می‌گرفت. پدر نازکی‌های ناخن زدن به تارهای دوتار و جستن اسرار صدای دلانگیزش را به او می‌آموخت و این است که از خردسالی دامان صنعت را گرفت. هنر ما اول از اولادی است، حرصی است البته، چون که پدر باباهای ما هنرمند بودند. بابایمان، امکی بابایم این هنر میراثی به ما آمده ایستاده است. البته در عائله ارثی آواز شیرین و فارم استادان گذشته البته در دل هر یک جوان نقش می‌بندد. من آوازخوانی را، آواز استاد اکا شریف را بسیار از جوانی دوست می‌داشتم که به واسطه قرطه‌های پتیفان پیش بود. پدر من از دوره در مکتب میانه تحصیل کردنش تا صنف 7 الکی در همون ایام قرطه‌های پتیفان بودند و همون قرطه‌های پتیفان را گرفته صدای لیویچه گفتنی حافظی کلاسیک بود. حافظی خلقی تاجیکستان اکا شریف جوریف ثبت داشت، همون در قرطه ثبت کرده بودند. توفه فاضلова در قرطه ثبت شده بود. با گفت خودش همین سراینده ها رو، آوازخوان ها رو از روی هم قرطه پتیفان گوش کرده، بعد سرودها رو از بر میکرده است و وقتی که کم کم الکی آوازخوان شده است و خواندن رو یاد گرفته است، بعد در چاره‌بینی های همین قشلاق و بعد ناحیه و وقتی که آوازش مشهور میشد، بعد میبرن اینا هر جا میبرن، هم پتیفان رو میمونند، از روی پتیفان این سرایندگی میکند، آوازخوانی میکند. گفتم به سری چشمه چی کار اومده ای؟ حافظ خلقی تاجیکستان عبدالله نظری 20 سپتامبر سال 1930 در دهه روزوی ناحیه درواز در عائله خدمتچی نظری بابا چشم به حال میستی کشاد. با تشکل جهانبینی و صنعت هنری، حافظ صاحب مکتب آینده محیط زیست و خانوادگی تاثیر حل کننده گذاشت. محض همین تاثیر فرهنگی بود که نام برده بعد ختم مکتب 7 ساله به صفت آموزگار صنف‌های ابتدایی در زادگاه کار کرده، همزمان چون سراینده و نوازنده در دسته هوسکاران صنعت محل هنر آزموده است. سالهای 1944-1948 در شعبه غایبانه آموزشگاه پداگوژی نوآباد غرم تحصیل کرده. بعداً راهبر دسته هوسکاران ناحیه درواز تعیین می شود. سالهای 1951-1964 حافظ فیلارمونی دولتی تاجیکستان و سالهای 1964-1982 در دسته‌های هنری کمیته تلویزیون و رادیوی جمهوری فعالیت داشته است. در از نظرگذارانی های همون دوره آزمون ها میشد، بعد از ناحیه درواز ولایت غرم بعد به دوشنبه آمده در این آزمون ها اشتراک میکردن و خودش علکه همچون آوازخوان نشان میتید. همین طریق بعد سال 55-56 در دوره دهه یکم ادبیات و صنعت در شهر مسکو سال 57 تیاری به همون دهه می شود. اینا را همچون یک دسته منطقه در فیلارمونیا، دسته انسامبل کوهستانی بود، راهبرش اکا شریف جوریف. اینا همچون اعضایان همون انسامبل، سلیستانی همون انسامبل با همراهی دیگر هنرمندانی که از منطقه های گوناگونی تاجیکستان در فیلارمونیا جمع شده بودند، معروف حجه بهادر و فمنی
иброҳим кобулиеву, зулфиқор исмоилову, саймуддин бурхонов аз минтақаи рашт, ино ҳофизои халқӣ ҳамун давраам дар ҳамин даста иштирок мекарданд. Карим Раҳимов, Сайдамир Бобӣ баъд мераванд дар даҳаи адабиёт ва санъат соли 57 иштирок мекунанд ва лавреати фестивали умумии иттифоқӣ ки дар шаҳри Москва соли 56 шуда гузашт, ино лавреати ҳамун озмун ҳамун фестивал ҳам мешаванд ҳамроҳи Муқим Ҷураев. як хусусияти Абдулла Ака ҳамин буд ки забони соф рода ки забони адаби хити гап мезаданд, шеърҳоям анин хел баланд, оҳангҳоям баланд. як мактаби худашона баъд аз масалан Акашириф Ҷураев устоз мегуфтанд, ин кисам ҳамчун шогирде ки устози кори худ шуданд. баъд аз Акашариф ба дастаи кӯҳистони ҳамун филармонияи давлатии Тоҷикистон роҳбарӣ мекунад. дар он даста бисёр ҳунармандо ширкат доштанд, кору фаъолият мекарданд. бароди Яхшии Шодравон, Карим Раҳим, Зулайхо Раҳимова рақоса, Барно Ахмедова, ино рақосаҳо буданд ва Зуҳро Каримова ҳам Шодравон дар ин ансамбл фаъолият доштанд. Карим Набиев рақос будад, ин ҳам иштирок мекард. манам аллакай синфи 4 ва 5 будам ки дар ҳамин дастаи уно мана мебурд қатиш. ҳамчун падар барои ман аст, ҳамчун устод аст, яъне мо дар пеши вай калон шудем. барои ҳамин таъсирашон сахт ва махсус дар он ки вай як шахсе ки мо метавонем гуфтан як паҳлавони санъат. аммо одамое ки дар ҳамон вақт санъаткор мо мегуфтем, оно санъаткор набуданд ва ё ҳаёташон намехел буд ва ё касбашон иҷро намекарданд ва ё аз хурдӣ сурудхон буданду оҳангсоз буданду, яъне мусиқӣ на фақат дар саҳна буд. мо доимо дар хона шитему ӯ барои мо суруд мехонду, вақте ки суҳбатам мекард, сухан мегуфт, аммо худи гапзаниашам ваям як суруд мебуд. овозашон аҷиб буд. вақте ки суруд мехонданд, тирезаҳо меларзиданд. аз байни ҷавонон ману Саидқулло ҷиғ задан, гуфтам ман барои шумо як дутаи асар нишон медиҳам. рости гап қариб як моҳ бо ҳамроҳии ман ва Саидқул кор кардам. худо раҳматашон кунад. барои ман як оҳангро нишон додан аз ҳавзаи мусиқии дарвоз. худашон хонда буданд, хеле аҷиб хонда буданд бо номи наво. гуфти бигӯ ки дар чӣ хаёли ва ҳол чист, моро хаёли туст, туро дар хаёл чист. گفتی بگو که در چی خیالی و حال چیست. زیاده از 200 سرود با آواز بروی و گوشنواز حافظ خلقی تاجیکستان عبدالله نظریف ثبت گردیده و چون پیوندگر هنر مقامخوانی عصرهای گذشته و دوران معاصر صدا می‌دهد. عصر من، از پیله شد، عشق لیلی، خلق بزرگوارم، مهری وطن، سیاه چشم، مسکین، دلبر جان، ران، نگارم، ترانه مهنت، مرغ سحر و دیگر سرودها یادگارند از زحمتش در رشد صنعت موسیقی تاجیک. سبکش حرفه‌ای بوده، جنبه قوی عمومی خلقی و کلاسیکی داشت. چشم غزالان ناز، بخت سیاه بر سرم، سایه مژگان کیست. ҳолиам ман чашмамро мекушоям, устод дар пеши назарам ҷилвагар аст. устод аслан бисёр мактаби қавии вай доштанд ки аз чанд қисмат иборат буд. якум қисматаш он буд ки устод аз ҳамун сабки доираи сабки мусиқии адабӣ, фарҳангӣ ва мусиқии ҳамун қаламрави дарвоз ки дар унҷа дар дарбори мир ташаккул ёфта буд ва бисёр ҳунармандо аз он ҷумла Хотир Хушкбош, Мирзо Ғуломи Чанги Бобулӣ дошт. хуб Иззатшод Тухсабо
که تنبورنوازی خیلی خوب بود. خب باز در اونجا بودن چولی سولما، توفان، سید امیر، سنت تنبوری، اسکندر بیگ که دوتار می نواخت. از اینها بهره خیلی خوب برده بود از این مکتب. از این مکتب اکا شریف هم خیلی بهره برده بود. صحبتی خوب داشتن. یگان کسا نفهمیدیم که اون کس گپی گنده گویند. ما سال 63 آمدم، خیلی چند سال همراه کار کردیم. قطعی نظر که اون کس رادیو تلویزیون ما فیلارمونی بودیم، ما بسیار و یا ما دوستی ما بسیار عالی جناب بود. خیلی که من ظفر اکا که خیلی احترامم بای من اکا خیلی آدین اکا خیلی احترامم، عبدالله اکا خیلی انمی خیلی احترامم بود. عبدالله نظریف دیگر تکرار نمیشه. فرزندای عالی جناب، ایجادکار، صنعتکار. عبدالله اکا آهنگسازی عالی جناب بودن. آهنگ‌ها ایجاد کردن و خواندن و جوان‌ها میخواند که ماندگار است. مثلا آدم میاد یک دوتوره میگیرد میخواند گویا که یک ارکستر کلان مینوازد. این چه خیلی میتواند شده؟ نه از روی که دوتورش دو تور نداشت و 100 تور داشت، لیکن دلش وسیع بود. در دلش امو خود ارکستر در درون دلش بود. وقتی که او مینواخت ما میشنیدیم یعنی این مکتب آنه که ما با واسطه مثلا دور می فصل است، این یک مکتب روحانی است. این یک مکتبی است که آدم اگر خواهد که همین چیز رو یاد گیرد باید همین ربط زندگی رو گیرد. آرامی، خاکساری، زمین پرستی، خلق پرستی، این یعنی یک چی است، یک رویه است که در آن نه فقط صنعتکار است، یک انسان مخصوص است. من همین خیلی این مکتب میبینم، لیکن درباره تکنیکای نواختن و این چیزا من گفتن نمیتونم، چون که وقتی وایو که می نواختم ما مست میشدیم. از اون جایگون چی گرفتن نمیشد، فقط تاثیرش، از روی تاثیرش ما یک چیز دیگر میبروردیم از خودمون. همین مکتب قوه اساسی مکتبی است. ما وقتی که سرایدن این حافظ خلق رو میشنویم ما میفهمیم که او اسلوب خود رو دارد. سبک عبدالله نظریف خیلی استوار است و خیلی روشن است. متاسفانه امروز در علم موسیقی این سبک از جهت علم آموخته نشده است، ولی همه نمونه هایی که این استاد موسیقی سنتی اجرا میکند دلیل آن هستند که یک رویه خیلی استوار رو در بر گرفته است. من یاد دارم در خانه بالا، یعنی که در همون دوشنبه شهر در قسم بالایی کوچه سابق سوریکوه که حالا به نام خودشان هستند، به نام استاد عبدالله نظری نامگذاری شد و در همین محیط ایجادی پدر اکای اسماعیل برادر بزرگ و دادر دیگری هم عزت الله نظری و باز هم بعدتر سنت الله نظری از خردترین ها، یعنی که از برادران خردی در محیط پدر علاقه با فرزندان، با هر یکی ما با فرزندانمون. اکای اسماعیل با فرزندانی برومند داشت، مثلا صاحب جان نظریف، غالب جان نظریف، امید جان نظریف، بعدا محمد جان پسری من و اکنون دایره ما وسیع‌تر شد. جان و دلی من فدای نامت نگفته نماند که تاریخ خونیاگرانی زیاد رو یاد دارد که با هنر و استعداد والای خویش محشور آفاق گشتند. مطربان و سرایندگان ممتاز قلب هزاران هزار سامعان را تسخیر و به خروش آوردند. این است که سالهای 60 و 70 عصر گذشته در صحنه هنری تاجیک یک زمره حافظان خوش آواز و محبوب کوهستانی از قبیل عبدالله نظریف، جورابک مرادوف، ظفر نازیموف، آدین هاشیموف و دیگر جوانان صاحب استعداد گل سر سبد تمام معرکه و چاره‌بینی های مردمی و دولتی بودند. ما نمیدیدیم، خورد بودیم پدرمون همون وقتا. وقتی که می آمدن دیگر
замун вая дигар вай намешудем ки пешаш равем гап занем мегрехтем вай будами хел вайо буд лекин чунон барномаҳои хуб медоданд баромадҳои хуб мекарданд ҳама зинда бе фонограмма намихел озод дар майдон тамоми жанрҳои ҳамин мусиқӣ дар иҷодиёти онҳо буд ва зинда мехонданд лапархонӣ мекарданд дуетхонӣ мекарданд аскиягӯӣ мекарданд ин як дараҷаи санъате ки вақте ки санъаткор вай мешунавад ва ҳис мекунад ки то он дараҷа расидан бисёр душвор аст ва чӣ хубӣ дорад ин вақте ки ту касеро мебинӣ ки ӯ боло аз ту аст чандин боло аст на фақат аз рӯи он ки овози бақоат дорад ё ки саводи калон дорад вай худаш намояндаи халқ аст худаш аз халқ баромадагӣ яъне аму хонданашу фаҳмишу ҳама чӣ вай дар ҳақиқат ҳақиқист мо бисёр чизҳоро ёд мегирем аз худи устод аз дигар одамо ёд мегирем яъне ин як чизе ки ӯ худаш омӯхту ба мо мегуфт лекин ӯ худаш ҳунараша аз табиат ёфт аз кӯҳсор ёфт аз хешу табор ёфт аз ҳамун рабте ки дар он вай худаш калон шуда буд муваффақияти устод Абдулло Назир ин буд ки аз бо алоқамандиш бо оҳангсозо мана бибинед бо Зиёдулло Шаҳидӣ Гулҳои Раъно хеле аҷиб ин суруда мехонад дар фонди тиллои радио ҳам сабт шудааст ва устод хеле шогирдои зиёдам тарбия карданд дар коллеҷи мусиқӣ дарс медоданд дар институти фарҳанг ва санъати ҷумҳурии Тоҷикистон ҳам хеле солҳои зиёд кор карданд ва шогирдои зиёде тарбия карданд як мақсаду маром дошт ҳамун барномаҳои консертии онҳо баъд ҳамин гурӯҳи ҳофизони пеш ҳамун ҳофизоне ки ҳамин чор ситораи ҳамин санъати миллии мо аз Акашариф саркарда Абдулло Назириев, Одина Ҳошимов, Зафар Нозимов, Ҷурабек Муродов, Ҳусейн Насриддинов ана ҳамин Маъруфхоҷа Баҳодуров аз он вилояти Суғд озод мехонданд бо асбоб озод бе микрофон зала овозшон мерасид мо якдигара мекофтем ҷустуҷӯ мекардем аҳволпурсӣ мекардем ва ба туфайли масалан Абдулло Назириев Шумқор Одинабеков Саломатшоҳ Назириев як гурӯҳ буданд кор мекардем пас аз Абдулло Назириеви хонданашон хос соф тоҷикӣ буд سروی من روزه که باشم شاد گل یک جا نشست خوبی از همه بالا نشست هم نهای قابل کرده افلاطون تو را خاصیتی می‌دهد هر کس که با دانان نشست کفکران از دولتی دریا نیامد تجربهش قدری گوهر کم نشد
حرفی گوهر کم نشد هرچند که در دریا نشد. خصوصیت اسلوب عبدالله نظریف چنین است که در وقت سرایی شعر فهمو است و غزل سرایی این استاد به دل هر توجیک فورم است. از اون جهت نیست که معنی غزل رو فهمونده داده میتواند و این فهموندن تلقین غزل زیر آهنگ‌های خیلی دلنشین با کس یک حلاوت استتیکی خیلی خوب میبخشد. از این جهت ما شاهد اون هستیم که аудиторияи шунавандагии устоди пурмаҳорат Абдулло Назрив дар кадом замоне ки набошад шунавандаи худро дорад ва васеъ шуда истодааст. ин аз он шаҳодат медиҳад ки ин услубе ки устод интихоб кардаанд ин услуби сирф тоҷикона мебошад ва ба ҳар як тоҷик фаҳмо аст. овозаву дарвозаи ҳунармандии Абдулло Назриев то ба шаҳри Душанбе расид. аз истеъдоди хуби писари кӯҳистонӣ академик Бобуҷон Ғафуров ва вазири маданияти Тоҷикистон Меҳрубон Назаров огоҳӣ ёфта ва ӯро дар синни ҷавонӣ, айниқтараш дар 24-солагӣ бо унвони ҳофизи халқии Тоҷикистон мушарраф гардониданд. ҳама дар тааҷҷуб буданд, ҳама ҳайрон буданд ва гашта баргашта ба назди Ғафуров растанд ки ин корро накунем. گفتن که نه کار کنید چون که این مرد بزرگ تاریخ تمدن، تاریخ مدنیت ما، تاریخ خلق مایا از باربر سرکرده این طرف خوب میدانست و اینها دوام دهنده های هنر قدیمی خاص و نادر مردم درواز بودند. بولیدارو هم که در چنین یک مکتب هنری بسیار هم سنتی، صرف سنتی آبوتاب یافتیم و کمال یافتیم. من تا امروز از مکتب هنری پدر البته استفاده کرده ایستادیم، چون که استفاده نکردن فکر میکنم که برای ما هنرمندان، خصوصا برای فرزندان، برای نبیره ها، برای کبیره ها آهسته آهسته اکنون آنهایی که با در این مکتب هنری انا سیقل می‌یابند، فکر میکنم که به واسطه برای رشد و نموی هم دانشکده‌های صنعتی کشورمون، هم برای کنسرواتوری ملی کشورمون که نامش را استاد زنده یاد طلب خوجه ستارف دارند و خود طلب خوجه را استاد را من یادآور میشوم که برای انا سرآغاز سر اول تشکیل نمودن مکتب خانه های مثال ملی سنتی از زمره استاد اکشریف جوره، عبدالله نظریف، آدینه هاشیموف، ظفر نازیموف، دولتمند خالف، فیضعلی حسنوف، سعید قل بلالوف، مکتب ها، یعنی که اون مکتب هایی که آهسته آهسته رشد و نمو می‌یافتند. خود استاد زنده یاد طلب خوجه ستارف برای پدرم خاصتا رو آوردن که اکای عبدالله شما حتما در کنسرواتوری ملی کشورمون باید مکتب خودتون رو احیا نمایید و این مکتب رو باز برای شاگردان، برای فرزندان یعنی باقی گذارید. قابل ذکر است که آن وقت کم اتفاق میافتاد که همه هنرمندان میل و خواهش شاگرد شایسته تربیت نمودن را بپذیرند. در همه دور و زمان مکتب استاد و شاگرد ارزی وجود داشت و دارد، ولی به هر نوع نه هر هنرور تاب و توان تربیت شاگرد را مالک است. از باب مطرب جهانزیب، آهنگساز ماهر که با هنری بی سابقه خویش در قلب بسیار هواداران وطنی و خارجی مسکن گرفته است و هم استاد شایسته در تربیت شاگردان پرهنر گردید. خوشبختی عبدالله اکا همین که شاگردای زیادی تربیه کردند. به ضمن این فرزنده ها همش آوازخوان، نوازنده
مکتبی عبدالله نظریف دوام دادند. حاضر من بسیار خرسند میشم که در کنسرواتوار در انستیتوت صنعت مکتبی همین عبدالله نظریف دوام دادند. برای همین مکتبی ظفر ناظم، مکتبی آدین هاشمی، مکتبی بایمان نیازوف، مکتبی عبدالله نظریف اینا دوام دادن در کار، چون که از اینها بوی ملت، بوی آوازخوانی صنعتی تاجیک میبرد. جورابک مرادوف هم همین خیلی از آهنگ‌های پدر ما استفاده برده است و خوانده است. منم مومی قناعت شعرش خوانده است. همون سرود خلقی که ما گفتیم یک سلسله بود، سنم هزار بزارت شومی، صدقه چشم خمارت شومی، انامینه یکمین مرتبه همین شادروان عبدالله نظریف و عبدالرحمن یارف خواندگی هستند. بعد اینا با دولتمند خالف اینا گرفت خواند، با جورابک مرادوف گرفت خواند. همین خیلی با این جوانها حاضر همین سرودها را باز به طرز خودش و به ارنجیروفکای نغز خودشان خوانده ایستادن که خیلی مقبولی شنونده و تماشابین مخلصانشان هم هستند. و آخرها من با شاگرد خودم، با یک شاگرد خودم، با صاحب همون با یک سلسله دیگر شد کار کردیم، سرایدیم در چهاربینی‌های جشنی میخوانیم که موفق هم شدیم. مهری وطنم قلبی مرا کرد چراغان، حفظی وطنم بایسی عمری خوش و خندان، پس در ره انسان شرفی عالی انسان، چون دل ننی هم در کف و چون مگذرم از جان، این است با مادر به وطن رازی دلی من، بگذار جهان بشنود آواز دلی منی. هر ساز راز دارد. زیاد بودن خواهشمندان تعلیم در گروه آوازخوانی و رشد کسبی آنها بیانگر آن است که صنعتکاری با تجربه و دلداده کسب و کار عبدالله نظریف در گشودن اسرار ساز مردمی و هنر آوازخوانی به شاگردان موفق است. کار او را امروز فرزندان و شاگردان هم در منطقه و هم در پایتخت کشور شهر دوشنبه ادامه داده ایستادند. البته استاد عبدالله نظریف همچنین استادان موسیقی سنتی مکتبی اویلوی خود را تشکل داده توانست. یعنی هم فرزندان هم نابیرگان عبدالله نظریف امروز هنرمند هستند و درس‌های نخستین خود را از پدر خود آموختند و اسلوب او را ادامه داده ایستادند. در برابر این میباید که در علم اون معین شود که کدام خصوصیت های اون هستند که جو دارند که این اسلوب رو نگاه می‌دارند. این مکتب شما بینید که در تاجیکستان چقدر آوازخوانی بهترین هستند، هنرمندای مشهور استادا هستند که همشون مکتب ندارن. من مکتبی استاد اکشیری جورایف هست، مکتبی استاد ظفر ناظمی هست، مکتبی استاد آدینا هاشمی هست، مکتبی استاد جورابک مرادوف هست. خوشبختانه عبدالله نظریف هم یک مکتبی خاصی خودشون داشتن. شما تصور کنید که در برنامه‌هایی که از همون دوره‌ای که من یادم هست، برنامه‌ای که شاگردها به درس می‌گذارن، قریب 40-50% حتی تا 80% سرودهای استاد عبدالله نظریف استادا به دانشجو می‌آموزانند. گام‌های اولینی که آنها می‌گذاشتند البته پدر دعا می‌دادند پیش از آن که مقصد یا به مکتب هنرستان وارد می‌شدند و خصوصا در دانشگاه دولتی صنعتی تاجیکستان نام استاد میرزا ترسونزاده که در آنجا بسیار هنرمندان با سلیقه علاقه در جستجوی مکتب‌های بسیار مختلفی آن وقته از استاد ظفر ناظموف، از استاد آدینا هاشموف، از استاد جورابک مرادوف و استاد زنده‌یاد
جورابک نظریف در خانواده ما به خاطر استاد پدر می اومدن و از پدر دعا می گرفتن، طلب دعا می کردن. мардуми минтақа табиатан санъаткоранд ва ҳоло ҳам касе гар вориди хонаҳои онҳо мешавад дар девор дафу рубоб овезон мебинанд. зеро аз қадим сахтии меҳнати саҳро ва тараддуди рӯзгору мардум шомгоҳон бо созу суруд ва рақсу бозӣ ҷуброн менамуданд. оилаи назриевҳо низ аз зумраи он хонаводаҳои намунавие буданд ки ҳамеша дар он садои суруду мусиқӣ танинандоз буд. در چی خیالی و حال چیست ما را خیال توست را در خیال چیست. خودی آسمان با او تعلیم دادگی، خودی دریا تعلیم دادگی. یعنی در این وقت خدا با شکر که است این خیلی شرایط که در طبیعت هنرمندا کلان میشوند، لیکن اینا همچون یک ستون هستند برای ما. یعنی هر وقتی که هر کسی که در تاجیکستان الهامش گم کند میتواند که باز از سر اول بزرگا را گوش کند و باز از سر نو باز یک محبت و عشق پیدا میکند به صنعتکاری. و یکی از شخصان بزرگ اکای عبدالله است که ما از وی برکت گرفتیم و قوت گرفتیم و باوری به خود یافتیم. یعنی این خیلی که ما یک و یک باره پیدا شدیم. ما عبارت از این شخصای بزرگ هستیم، شخصایی که عموما تاثیر سخت دارند به خلق ما و فرهنگ ما و به بسیار چیزا. فرزندان خوبی تربیت کردن، به وایه رسوندن و این فرزندان هنری پدرشون دوام داده ایستادن، مثل استاد اسماعیل نظریف که سالهای زیاد زحمت میکشند، در کنسرواتوریا در اینستیتوت کار کرده بودن، زحمت میکشند برای ترغیب آهنگای پدرشون خیلی کوشش به خرج میدین و خودشون هم آهنگای مرغوب ایجاد میکنن. دولت نظریف با پسر دویمشون خیلی سرودای پدر را ترغیب میکند از همون سبک پدر، چون که آهنگای استاد با بسیار حافظای جمهوری تاثیر کرده. سرودش با نام امروز که ساقی چمن نرگسی مست است به صحیفه حیاتش رنگ تازه بخشید. سندشناس در ضمیر او جوهری را دید و او را در پیرهه هنر هدایتگر و راهنما شد. چمن نرگسی مست است، بلبل شده گوینده گل دایره دست است، بلبل شده گوینده گل دایره دست است. برخوار شکر بندد این ترفکی شپا، برخوار شکر بندد این ترفکی شپا، خون بر میجایم از شکری لعلکی بست است، خون بر میجایم از شکری لعلکی بست است. натиҷаи заҳматҳои нобурда бо ордени нишони фахрӣ، дӯстӣ, медалҳо ва грамотаҳои фахрии президиуми Совети олии Тоҷикистон ва ҳофизи халқи Тоҷикистон қадр гардидааст.